وچن ٿو ڪريان، مان جتي به هجان، مان جتي به هجان، هو سنڌ تنهنجو ڪيان. Government primary school Haji Subhan Arai ۾ Sindh جي ثقافتي ڏهاڙي جي حوالي سان پروگرام رکيو ويو آهي ايس ڊي اين نيوز سجاول جي طرفان جتي ٻارڙا ۽ ٻارڙيون اجرڪون اوڍي ۽ سنڌي ٽوپيون پائي تمام خوش نظر اچي رهيا آهن اسان هتي اسڪول جي هيڊ ماستر محمد رمضان ٻاگهل ۽ اسڪولي نينگرن ۽ نينگرين سان ڳالهائينداسين جيڪي تمام خوش نظر اچي رهيا آهن. اسان خوشي ڏينهن جي عيد هجي اسان هي ڏينهن اسان جو هي ڀيو هي ميلو هجي اسان جي هتي اجرڪ منهنجي ڀيڻ منهنجي ڀاء سڀ اجرڪ ٽوپي پائي آيا آهيون مونکي بهت خوشي ٿئي ۽ خوش به آهيان منهنجي ڀيڻون منهنجا ڀاء سڀ خوش آهيون هي اسڪول به صحيح آهي مزو پيو اچي هتي تمام بهترين. ادي هي جيڪو programme S D N news جي طرفان ٿيو آهي حاجي زبان پنجابي ۾ اهو توهان ڪهڙي نموني سان خوشي ملهائي رهيو آهيو پنهنجي قومي پاڪ جي قومي عيد آهي ان کي ڪيئن پيا ملهايو توهان؟ اسان کي ته جام مزو پيو اچي ۽ هي جيڪو اسان اجرڪ ٽوپي معنيٰ ملهايون پيا هي هر سال اسان ملهائيندا آهيون ۽ حاجي زبان پنجابي ۾ اسان کي هي اسڪول آهي اسان ۾ ملهايون پيا اسان کي جام مزو پيو اچي. جي طرفان جيڪو آهي سو اهو ملهايو پيو وڃي هتي حاجي سبحان پنجابي ۾ اتي ٻارن جا ٽيبلوز به پيش ڪجن پيا هي جيڪا سنڌ جي ثقافت ڊسمبر فرسٽ ڊسمبر رکيو ويو آهي اهو مطلب ائين سمجهو ته جيڪا اسان جي عيد ٿيندي آهي ان کان به وڌيڪ بلڪه هي جيڪا قومي عيد آهي جيڪا هر جڳهه تي ملهائي پئي وڃي ۽ هتي جيڪو بندوبست ڪيا ويا آهن يا مطلب جيڪي ٻارن جي تياري ٿي آهي ان جي باري ۾ توهان جو ڇا چوڻ آهي ته توهان ڇا ڪهڙي نظر سان ڏسو ٿا هن ڏينهن کي. سائين جتي هن دور ۾ جيڪو آهي سو توهان ڏسو پيا سوشل ميڊيا جو دور آهي ۽ هر جيڪو آهي ثقافت هر قوم جي ثقافت جيڪو آهي سو ان کي اهو تمام ويجهو اچي وئي اسان کي موبائل تي اسان اهو ڪلچر جيڪو آهي هر قوم جو هر ملڪ جو ڪلچر اسان اڊاپٽ ڪرڻ جي ڪوشش پيا ڪيون اسان جي جيڪا نئين جنريشن آهي انهن جي لاء تمام ضروري هو ته پنهنجي ثقافت جي بقا جي لاء هو پنهنجي ثقافت جو ڏهاڙو يا ڪو اهڙي تقريب منعقد ڪن جيئن انهن کي جيڪو آهي خبر پوي ته اسان جي ثقافت ڪهڙي آهي ۽ آئنده نسل جيڪو آهي انهن کي هڪڙو رستو ملي ويندو انهن جي پهچان جيڪو آهي يا ثقافت جي جيڪا بقا آهي اها قائم رهجي ويندي ته ان سلسلي ۾ اسان حاجي سبحان پنجابي جي طرفان جيڪو آهي اها تقريب ڪوٺي وئي آهي سائين رمضان تمام گهڻي محنت ڪئي آهي ان ۾ اسان جي هيڊ ماستر ۽ ان جيڪو آهي سو ان کان علاوه اسٽاف جيڪو آهي ان ۾ ان جو تعاون ڪيو آهي ۽ سڀني جي محنت شامل آهي ان ۾ ۽ اسان جيڪو آهي ڪوشش ڪيون پيا ته جيڪو آهي سو ڪجهه ٽيبلوز ٻارن کي به اڳيان آڻيون ان جي ٽيلنٽ کي اجاگر ڪريون ان لاء ٻه ٽي ٽيبلوز آهن ۽ ان کان علاوه جيڪو آهي سو نعت آهي يا حمد آهي يا ڪجهه جيڪو آهي نغمو. ادي هي جيڪو پروگرام ٿئي پيو سنڌي ثقافت جي حوالي سان اهو ان مان توهان جيڪو ٽيبلوز پيا ٿين يا توهان ڪيتري قدر خوش آهيو سنڌي ثقافت کي ڏسي. سنڌي ثقافت سان اسان جام خوش آهيون ۽ سائين جي مهرباني جو هتي مون کي ڳالهائڻ جي لاء مون کي ڳالهائڻ جي لاء اجازت ڏني آهي اسان جي سنڌ ۾ اسان اجرڪ ٽوپي ڀرت ٻيا اهي سڀ ملهائيندا آهيون اسان هر سال ايڪتا جو ڏينهن ملهائيندا آهيون. هن قومي ڏينهن کي اوهين ڪهڙي نموني سان ڏسو پيا ۽ اجرڪ ٽوپي اوڍي جيڪو اوهين ڪهڙي خوشي محسوس ڪريو پيا؟ الاهي وڏي خوشي آهي هن جي لاء ۽ هي جيڪو ايس ڊي اين آهي تمام سٺو پيا ڪن. ڪيئن ٿا ڏسو هن کي معنيٰ ڪيتري خوشي آهي؟ الاهي وڏي خوشي آهي. حاجي سبحان آرائين جي هيڊ ماستر سائين رمضان سان ڳالهه ٻولهه ڪنداسين ته سائين کان پڇنداسين ته ايس ڊي نيوز جي طرفان جيڪو هي پروگرام ڪيو ويو آهي ثقافتي پروگرام پنهنجي ثقافت انهي حوالي سان پاڻ سندن ڇا چوڻ آهي. بسم الله الرحمٰن الرحيم سڀ کان پهرين ته آئون توهان جو نهايت ئي ٿورائتو آهيان جو توهان اسان سان تعاون ڪيو اڄ هي پروگرام ٿئي پيو. اڄوڪو هي پروگرام جيڪو آهي سو اسان جي سنڌ ڌرتي جي ايڪتا ۽ ثقافت جو ڏهاڙو آهي اسان جي ثقافت هزارين سال جيڪو سو پراڻي آهي ۽ اڄ اسان جيڪو سو هتي اسڪول ۾ پروگرام رکيو آهي توهان جي مهرباني آهي ته گهٽ ۾ گهٽ اسان جا جيڪي گلن جهڙا ٻار آهن پرائمري جا انهن کي خبر پئي ته اسان جي سنڌ جي ثقافت ڇا آهي، اسان جي سڃاڻپ ڇا آهي، انهن ٻارن لاء اسان هي پروگرام رکيو آهي جيئن هي سنڌي ثقافت کان سنڌ ڌرتيء کان واقف ٿين، ان جي ڪري هي اسان رکيو آهي، انشاء الله اڄ ٻارڙا ٽيبلا به پيش ڪندا ۽ جيڪو سو ڪافي جيڪو سو سنڌ ڌرتيء تي تقريرون پڻ ڪندا ۽ وري به توهان جي مهرباني آهي جو توهان اسان سان تعاون ڪيو آهي انهن ٻارڙن کي هي موقعو ڏنو آهي. موجود استادن شاگردن ننڍڙين ننڍڙين شاگردياڻين جو ڳالهيون ٻڌيون ته هو هن سنڌ امڙ جي ثقافتي ڏهاڙي کي ڪنهن وڏي عيد جيان ملهائي رهيا آهن ۽ خوب خوش نظر اچي رهيا آهن ۽ انجواء ڪري رهيا آهن. ڪئميرا مين راز پٺاڻ سان گڏ Imdad Pathan, H D news.